سانگهڙ مان خبر ڏيندا هلو ته سانگهڙ شهر جي وارڊ نمبر 12 جي جنرل ڪائونسلر عبداللطيف مري جي نااهلي بعد خالي ٿيل سيٽ تي اليڪشن ڪميشن پاران 7 مارچ تي اليڪشن ڪرائڻ لاء نامزدگي فارم جمع ڪرائڻ جي آخري تاريخ تي 16 اميدوارن نامزدگي فارم جمع ڪرايا جن ۾ جي ڊي اي جا ٽي اميدوار عالم خان نظاماڻي، شاهه محمد نظاماڻي، الهه وسايو، 10 اميدوار پيپلز پارٽي جا جن ۾ اسد خان بڙدي، عامر قريشي، معين داس، عثمان غني آرائين، راشد آرائين، غفران ڪياني، لالا انور ۽ ٻين ٽن آزاد اميدوارن نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيا. 21 22 فيبروري تي ڪاغذن جي ڇنڊڇاڻ ڪئي ويندي، 7 مارچ تي اليڪشن ٿيندي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.